عليك يا حبيب الله السلام عليك يا حجة الله السلام عليك يا جد الحسن والحسين ورحمة الله وبركاته السلام عليك يا أبا عبد الله الحسين السلام عليك يا ابن رسول الله الفتنين السلام عليك يا ابن أمير المؤمنين وابن سيد المسيحيين السلام عليك يا ابن فاطمة الزهراء سيدة النساء العالمين السلام عليك يا ابن خديجة الكبرى أم المؤمنين ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا ويل الظرفاء والفقراء السلام عليك يا مغيث السيادة والدوار في يوم الدراء السلام عليك ورمائك السماء رمائك الأرماء يا علي ابن موسى وما الذي بالقدر والكلا يا سلطان الأرض والعدم ورحمة الله وبركاته السلام عليك يا مولاي الساحر يسر والزمان اللمان من فكرة الزمان السلام عليك يا خليفة الرحمن السلام عليك يا إمام الجبلجان السلام عليك يا قامة الإيمان السلام عليك يا قاضي الكفر والطغيان السلام عليك يا دافع الظلم والعدوان أنزل الله تعالى فرجك وساحر الله تعالى مخرجك ودخولك ورحمة الله وبركاته كما سيدوا أربيا يا لما حق محمد وأهل بيت محمد أجدي مجلس أدا أجدي مادمداری أجدي علاداری اور اپنے پسیدہ دربار سے قبول سے منظور ہو اور صدقہ کریم کربلا دا اے جڑا اج میں کم کر رہا اللہ کروڑ ہا جنتاں نصیب کرے حاجی ہمیں شادی اے ایسی دعوت کھلو کے او زیارت فرض سی مالک نو جنت جو ایسیاں جگہ دے اوتھے بھی مالک اودے کولو پاک شہن شادیاں زیارت کرا اور صدقہ کریم کربلا دا اس گھر چ رہن والے نو عزت عطا فرما رزق عطا فرما آجی امیر کے بیٹے نو بے پناہ رزق عطا فرما قیامت تک جناب حسنین دی اولاد کا پرسہ کرا دے رہیں گے اور جڑے لوگ اس خیر خیر کے حصہ لینے واسطے آنے نوحہ خان ماسمی ادادار جتنے لوگ پاک کینسر کے پرسے واسطے نے مولا ہر ایک میں اپنا حصہ امان عطا فرما مولا ہر ایک میں فضل فرما مولا بیماروں میں شفاء کلی عطا فرما بے اولادوں اولاد نرینہ عطا فرما